پيارا شاگردو ٿر ايجوڪيشن يوٽيوب چينل ۾ ڀليڪار آئون آهيان ڪرشن پرمار اڳين ويڊيو ۾ اسان سنڌي ٻئين ڪتاب جي سبق ايڪويهون جي مشق ڪئي سين اڄ اسان پڙهنداسين سبق ٻاويهون سهڻين سٽن سان سرجيل ساز ملاقاتياري جو هي بيت جنهن جو عنوان آهي پيارو پيارو پاڪستان هن بيت ۾ پهرين لفظن جي هجي پوء لفظن جي معنيٰ ۽ آخر ۾ سٽن جي سمجهاڻي آئون توهان کي سمجهائيندس. جيڪڏهن منهنجي ٺاهيل ويڊيو توهان کي پسند اچي ته لائيڪ شيئر ۽ ڪمينٽ ضرور ڪجو ۽ منهنجي ٿر ايجوڪيشن يوٽيوب چينل کي سبسڪرائيب ڪرڻ نه وسارجو. اچو ته پهرين سبق کي پڙهون. سبق ٻاويهون، پيارو پيارو پاڪستان، سائي اوچي جهنڊي وارو، چمڪي جنهن ۾ چنڊ ۽ تارو، جان کان پيارو پيارا ٻارو، پيارو پيارو پاڪستان. ملڪن ۾ آ مان انهيء جو، سڀ کان اوچو شان انهيء جو، ساري جڳ کان نيارو نيارو، پيارو پيارو پاڪستان. مزور ان جا محنت وارا، هاري ان جا همت وارا، ساوڪ وارو سهڻو سارو، پيارو پيارو پاڪستان. شاعر ساز ملاقاتياري. هاڻي اچو ته لفظن جي هجي ڪريون. پيارو، ٽي آوازن، هجي ٿيندي پي زير پي، يي الف يا، ري وارو. پاڪستان، هجي ٿيندي پي الف پا، ڪاف سين زير ڪس، تي الف تا، نون پيش نو. اوچي، الف واو پيش او، چي يي چي. جهنڊي، جهه نون زبر جهن، ڊال يي ڊي. چمڪي، چي ميم زبر چم، ڪاف يي ڪي. جنهن، جيم نون زبر جنهن، هي نون زير هين. چنڊ، چي نون زبر چن، ڊال پيش do. ملڪن، ميم لام پيش مل، ڪاف زبر ڪ، نون زير ني. انهيء، الف پيش او، نون هي زير ني، همزو زبر ا. انهيء، نيارو، نون زير ني، يي الف يا، ري واو رو. مزور، ميم زبر م، زي واو پيش زو، ري زبر ر. مزور. محنت، ميم هاء زير مه، نون زبر ن، تي زبر ت. همت، هي زير هي، ميم زبر م، تي زبر ت. ساوڪ، سين الف سا، واو زبر و، ڪاف زبر ڪ، ساوڪ. سهڻو، سين پيش سو، هي زير هي، ڻي واو ڻو. هاڻي اچو ته هن سبق جي ڪجهه لفظن جي معنيٰ ڪريون. پيارو معنيٰ وڻندڙ، محبوب. سائي رنگ جو نالو آهي. اوچي معنيٰ بلند، جهنڊي معنيٰ پرچم، چمڪي معنيٰ روشني ڪري ٿو، جنهن ۾ يعني ان ۾، چنڊ معنيٰ هلال، تارو معنيٰ ستارو، جان معنيٰ جسم، ملڪن معنيٰ ڏيهن، مان معنيٰ عزت، شان، مرتبو، ساري معنيٰ سموري، جڳ معنيٰ سنسار، دنيا، نيارو معنيٰ ڌار، الڳ، مختلف، مزور معنيٰ پورهيت، محنت وارا معنيٰ جفاڪشي، هاري معنيٰ ڪڙمي، همت وارا معنيٰ طاقت وارا، سگهارا. ساوڪ وارو معنيٰ سرسبز، ساواڻ وارو، سهڻو معنيٰ خوبصورت، سارو معنيٰ سمورو. هاڻي اچو ته هن بيت جي سمجهاڻي ڪريون. سائي اوچي جهنڊي وارو، چمڪي جنهن ۾ چنڊ ۽ تارو، جان کان پيارو، پيارا ٻارو، پيارو پيارو پاڪستان. هن بيت ۾ شاعر ساز ملاقاتياري چوي ٿو ته، سائي رنگ جي بلند پرچم وارو چمڪندڙ جنهن ۾ چنڊ ۽ تارو آهي، پيارا ٻارو، جيء کان وڌيڪ عزيز آهي، پيارو پاڪستان. ملڪن ۾ آ مان انهيء جو، سڀ کان اوچو شان انهيء جو، ساري جڳ کان نيارو نيارو، پيارو پيارو پاڪستان. هن بيت ۾ شاعر چوي ٿو ته ڏيهن ۾ سندس وڏو مان ۽ سڀني کان اوچو شان آهي. سڄي دنيا کان مختلف آهي پيارو پاڪستان. مزور ان جا محنت وارا، هاري ان جا همت وارا، ساوڪ وارو سهڻو سارو، پيارو پيارو پاڪستان. هن بيت ۾ شاعر چوي ٿو ته پياري پاڪستان جا پورهيت جفاڪشي آهن، ڪڙمي وڏي همت وارا سگهارا آهن ۽ سمورو ساڻيهه سرسبز ۽ سهڻو آهي پيارو پاڪستان. پيارا شاگردو اڄ جي هي منهنجي وڊيو توهان کي ڪيئن لڳي ڪمينٽ ضرور ڪجو. ايندڙ وڊيو تائين ڏيندا اجازت. وڊيو ڏسڻ جون توهان جون مهربانيون.